پوري دنيا جا عزيز انسان دوستو ميل فيميل پڪا پوڙها وڏا ننڍا سڀ پاڻ هڪ جهڙا ئي آهيون هڪ ئي آهيون سڀني جي لاء هڪ ئي ادب ڀريو احترام ڀريو وڏي چاهت ۽ محبت ۽ خلوص ڀريو سلام قبول پوي حق موجود السلام عليڪم يا علي مدد پيارا دوستو دور جي ڳالهه آ ڪو سيمينار هجي زراعت وارن جو ميرپور ۾ وڏو پروگرام هجي وڏي ليول جو وڏا آفيسر اچڻا هجن وڏا امير وڏا زميندار هي هو وڏو پروگرام هجي آفيسر صبح جو سائين ڏاڍو سوٽ پينٽ ۾ ٽيڏو ٿي هين ٽپيو پيو هيڏو هوڏو ٽڙڪ ٽڙڪ آ سائين جهٽ کان پوء پروگرام جيئن ويجهو ٿيو ته ماڻهو نه ڪو هاري پهتو نه ڪو زميندار پهتو اچي هن کي پريشاني ورتو آفيسر کي يار هاڻ ڪيئن ٿيندو ماڻهو ته هڪ نه آيو مهم هو ماڻهو نه آيا فلانا هاري نه آيا زميندار نه آيا هاڻ ڪيئن ٿيندو وارو ڪيو يار اهي ريڙهين وارن کي سڏ چو وري بابا هي هوٽل وارا بيٺا آهن رڪشا وارا هي گڏا گاڏن وارن کي سڏي ماڻهو هوٽلن ۾ اٿائي اچو ماڻهن کي ٽپان ڏيو جيڪا آهن بابا مسالا هي هو کاڌا پيتا وياسين پٽيالا ويا هاڻ ماڻهو واندا ته ڪونهن ڪو ماڻهو هنن جا سيمينار کي تڪيندا ويٺا آهن ڪجهه مڙئي ٻه ٽي ماڻهو ميڙي آيو ٽپن تي اڙي بابا اهي ماڻهو هاڻي ڪيئن ٿيندو يار ماڻهو بيستي نٿي پئي وڏا آفيسر اچڻا آهن هل هل ڪوئي ڪير نٿو اچي اتان آيو ماڻهن کي سائين منٿون پيو ڪري ادا مهرباني ڪيو مسئلو ٿي پيو آهي ماڻهو نه پهتا آهن مهمان نه پهتا آهن مهمان اچڻا آهن آفيسر اچڻ وارا آهن بيستي ٿيندي مهرباني ڪي ٿيندي پنج چار واقف پنج پيا گاڏا نعرا ريڙهي نعرا اچي پروگرام ۾ ويا ڪجهه هال ۾ ڪجهه ماڻهو ڀريا نين ڪجهه دير کان سائين پوء پروگرام سائين جيئن ويجهو ٿيو ته سائين مهمان اچڻ ته وڏا گيسٽ شروع ٿيا سائين وڏو ڪو راجا ايندو پيو آهي ته وري پوء وري ٻيو خواجا ايندو پيو آهي ٻيو وري سائين ڪو باجا ايندو پيو آهي ائين اهڙا اهڙا اچي ويا جهٽ کان پوء پروگرام ۾ سائين ماڻهو ويهجي ويا مٿي پهرين سيٽ وارا پورا ٿي ويا آسين مٿو آفيسر به اچي ويا انهن جون سيٽان به لڳيون هٿ ٿيا هي هو ٿورو گهڻو اجرڪ فلانو فيشن ائين ڪوڙو ٻوڙو ٽوپي ٻوپي هڪ ٻئي کي پروگرام جيئن ٿيندو آهي فنڪشن ڪري وري پروگرام اسٽارٽ ڪيو انهن هاڻي ماڻهو ڪي اهڙا تقرير وارا ڪو نه هجن ماڻهو هال ۾ جيڪي هجن اهي به ريڙهين وارا تان پاڻ خبر آهي تان جي سامهون اهي هوٽلن وارا اهي رڪشن وارا گڏهن گاڏن وارن کي وٺي اچي ويهاريو انهن هاڻي سائين اهو آفيسر ٻه ٽي تقرير ڪري ها مٿو سائين صدر صاحب جو وارو هجي جيڪو هو ضلعي جو وڏو آفيسر جنهن جو پروگرام رکيل هجي اهو سائين آيو هاڻي تقرير شروع ڪيائين فصل جڏهن پهرين مرحلي ۾ هوندو آ ان جي گاما گليٽ واپا پليٽ ڪليٽ ڪليٽ ۾ ڪٽڪ ڪٽڪ ۾ ڪٽڪ ڪٽڪ ٿي ويندو آ ته گاڏن وارا پاڻ ۾ چوڻ لڳا جيڪو پنهنجو گاڏو نه ڦيٿو ٽڙڪندو آ اهو ڪٽڪ ٿيندو آ اهو صاحب اهو ڪٽڪ اهو چيو چئي نه بابا ائين نه هوندو چئي پڇون چئي صاحب اهو ڪٽڪ ڇا چيو وي جيڪو تهان چئي بابا اهو انگريزي جو لفظ آ اهو ڪٽڪ ٿيندو آ معنيٰ فصل جنهن مهل پهرين مرحلي ۾ هوندو آ نه ان جي واٽا پليس گاما گرليس ۾ وڪيٽ ۾ ڪٽڪ ڪٽڪ ٿيندو آ اهو ان جي ڪري تهان سمجهي سگهو ٿا ته جڏهن ٽي ووڻ سانڌا گڏ هوندا آهن اهي معنيٰ وڪيٽ جي صورت اختيار ڪري ويندا آهن تنهن ڪري انهن ۾ وچ ۾ ڪاٺي جا ائين جهانڀا ڏئي ڪي سوٽا منگها ڏئي انهن ووڻن کي ٿورڙو هين هين ڪبو نه ته اهي ٿورا موڪرا ٿي پروگرام ۾ صحيح فصل کڻي سگهندا. اڙي بابا تون سنڌي ۾ چئي جان ڇڏا انگريزي پيو چوين ٿو آهن ته ريڙهي نارا آهن ته اهي گڏا گاڏي نارا تون سنڌي ۾ چئي جان ڇڏا مان ويٺو ڏسان يار اهو پروگرام آ جهٽ ڪبو سائين ادا مهمانن کي بوتلون ڏيو شروع ٿي ويون بوتلون سائين شفارس تي بوتلون پيون هلين ڪئي ٻه ٻه پيا پيئن ڪنهن کي هڪ ئي نه پئي ملي ڪوئي بسڪوٽ کڻي بيٺو آهي ته ڪوئي ڪارٽون مٿي تي کڻي بيٺو آهي جو ائين سٽ پروگرام جيئن ٿيندو آهي معنيٰ ائين گڙٻڙيشن تنهن به اهو انگريزي ۾ لڳو پيو آهي ٿيل ڊي ٽي ايٽيٽ ڪٽيٽ مان ڪاٽي ڪٽي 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 راڪ سيٽ اپائونڊ the ground the اس the اپائونڊ the ڪٽ ڪٽ ۾ وڪٽ ۾ ڪي ڪاڪ ڪي ڪاڪ وري اهي تاڙيون وڄائين ڪوڙ تي سمجهي ڪجهه ڪونه ڪوئي آ سائين جا اڳيون جيڪي وڏي سيٽن وارا وڏا وڏا جاسوس مهمان خصوص مهمان هڪ جي ٻي اهي ٿيندا آهن اهي سڀ سمهيا پيا آهن چا ڄڻا ٽن ڏينهن جا اجاڳي جا مويا وات پٽيو پيو ٿڃين. مکيون پندرهن پندرهن ويهه ويهه هڪ ٻئي جي وات تي بيٺيون هن چون ان ۾ هو انگريزي تقرير ڪندو پيو آ چو هاڻي مکيون سمجهجون پيون آهن انگريزي مان به ڏسي ته پروگرام مانجي ته پريشاني مانجي مانکي ته اونئي ڪون ٿي مان چيو مانجو ڇا وڃي بابا هاڻي هي پروگرام آ هڪ جي ٻي مان مشڪل سان پنهنجا ڪپڙا لٽا بچائي انهي پروگرام ۾ نڪتس سوچيو ته يار اهو پروگرام سيمينار وڏو ياد رهندو جيڪو ياد هيو توهان کي مان ٻڌايو مهرباني قبول پوندو علي علي.